الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده۔ اما بعد، برادران اسلام، عزیزان مکرم، ما عبدالحکیم بگٹی دبئی ءَ ژہ مرشی اے بیانا کنگاں۔ منا کڑدے سنگتا کلہی کھدا او مئیں پلوا ہمے سوال دیم داتہ اش کہ علاقانی اندرا سیاہکاری بیگاں، مردمے کہ وتی لجیا گوں کسے گندگانی یا کھدیا گندگیں، تہ ہمائی ءَ سیاہ کنگیں۔ گڑا رندا ہما سیاہیں مردا ژہ چٹی ءَ گتو حیرا کنگیں۔ تہ اے لشکرا سوال ہمے دیم داتہ کہ اے مرد یکے تہ ہما سیاہیں مردا ژہ چٹی ءَ گرگیں، گڑتو ہما سیاہیں زائیفائے وتی ہما لوگی کہ سیاہ کھدئی، ہمائی وارثاں ژہ، ہما سیاہیں مائی براتاں ژہ یا ہمائی پدا ژہ دے چٹی ءَ گرگیں، گوشگیں نہ تے من ترا کاں نہ دیاں یا منا چٹی ءَ دئیت، منا زرے دئیت گڑا من ترا کاں دیاں۔ تہ نی سوال ہمیش ایں کہ سیاہیں مردا ژہ چٹی گرگ و حیر کنگ جائز ایں، ہمے زرانی گرگ جائز ایں، ہمے زر حلال آں یا حرام آں؟ دومی تہ ہمے سیاہیں مائی وارثاں ژہ ہمے چٹی گرگ و ہمے زرانی گرگ جائز ایں یا جائز نہ ایں؟ تہ اے سلسلہ من ادا بیان کناں، لیکن من گوشتہ کہ پچے کہ سیاہکاری والائیں مسئلہ غیرت ءَ گوں وابستہ ایں، ہمے یک غیرت سلسلہ اے، غیرت وجہ ءَ ہمے مسئلہ کڑو بیگیں۔ تہ ہمے وجہ ءَ من گوشتہ کہ غیرت باروا مکملیں یکے بیانے کناں، گڑا ہمے مسئلہ دے بیان کناں کہ ہمے زرانی گرگ جائز ایں یا جائز نہ ایں۔ تہ غیرت سلسلہ ما عرض اشیں کہ الغیرۃ لغتاً، لغت و بولی اعتبارا ژہ غیرت مطلب چیں؟ اے سوال جواب اشیں کہ غیرت اصلا ژہ عربی زبان لفظے کہ دوہمی زبانانی لافا دے استعمال بیگیں۔ و اے لفظ معنی و مطلب عربی کتابانی اندرا اے رنگا آتکہ کہ الغیرۃ ہی الحمیۃ والانفۃ، یعنی غیرت مطلب ایں عزت خاطرا جوش و جذبہ۔ یعنی انسان ءَ را وتی غیرت کہ انسان ءَ را وتی عزت بچائینگ ءِ واسطہ پہ جوش و جذبہ کہ پیدا بی، ہمے جوش و جذبہ را گوشاں غیرت۔ اے بولی حسابا ژہ غیرت مطلب ہمیش ایں۔ اے یک عربی زبان لفظے، اشی مطلب ہمیش ایں۔ الغیرۃ اصطلاحاً، عمومی ٹوکانی اعتبارا ژہ غیرت مطلب چیں؟ اے سوال جواب اش کہ عمومی ٹوکانی یا عام محاورہ اعتبارا ژہ غیرت لفظ معنی و مطلب عربی کتابانی اندرا اے رنگا آتکہ کہ الغیرۃ کراہۃ الرجل اشتراک غیرہ فیما ہو حقہ۔ یعنی عام ٹوکانی لافا غیرت مطلب ایں انسان ءِ اے ٹوک ءَ ناپسند کنگ کہ آہی خاصیں حقا مہ کوئی دوہمی ءِ شریک بی۔ ہما کہ مرد ءِ حق لوگی چکا ٹھہگیں، ہما حق لافا دوہمی ءِ شریک بیگا مرد برداشت نہ کنت، ہمشی ءَ را گوشاں غیرت اصطلاح لافا۔ کلا ژہ مزائیں غیرت والا اللہ تعالی وتی جند ذات مقدس ایں۔ چونکہ صحیح بخاری حدیث نمبر 4634 اندرا آتکہ کہ عن عبد اللہ رضی اللہ عنہ قال، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ گوشگیں کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ لا احد اغیر من اللہ، اللہ ءَ ژہ ودھیک کوئی غیرت والا نیستیں۔ یعنی کلاں ژہ سری نمبرا مزائیں غیرت والا اللہ ءِ جندیں۔ دومی حدیث، عن عائشة انها قالت، حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنگئے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، یا امت محمد، فرمائتا، اے محمد امت، یعنی اے مئی امتیاں، واللہ ما من احد اغیر من اللہ ان یزنی عبدہ او تزنی امتہ۔ فرماتے کہ منا قسم اللہ ہے، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگئے کہ منا قسم اللہ ہے کہ اللہ ءَ ژہ ودھیک غیرتی کس نہ۔ اللہ ءَ را کلاں ژہ زیادہ غیرت ہمے ٹائم ءَ کئے کہ وثی بانہائے گندی کہ ہما زنہا کنگئے یا وثی بانہی ئے گندی کہ ہما زنہا کنگئے۔ ہمے وختا اللہ ءَ را بازیا غیرت کئے کلاں ژہ ودھیک۔ رواہ البخاری۔ اے حدیث صحیح بخاری اندر آتکا، حدیث نمبر 1044۔ اشی مطلب ہمیش کہ ہمے رنگا کہ مڑدار غیرت کئے کہ آہی لوگی زنہا کنت، تہ ہمیدا ودھیک اللہ ءَ را غیرت کئے کہ اللہ بانہے یا بانہی ئے زنہا کنت۔ تہ نی ہما کہ زانی ایں، ہما کہ زنہا کنگئے، ہما مرد ءَ تہ تڑسی، وسا لکی کہ مرد مئی پاڑ پٹی، لیکن اللہ ءَ نہ تڑسگئے کہ اللہ تہ ہمے مرد ءَ ژہ بے شمار زیادہ غیرت والا اے۔ گڑا اللہ ہمکر کہ مزائیں غیرت والا اے، تہ اللہ ءَ ژہ تہ اے مرد لکھدہ بیچی نہ، اللہ تہ اے زانیا گندگئے۔ گڑا زانی مرد ءَ ژہ، ہما زال مرد ءَ ژہ تڑسگئے، اللہ ءَ ژہ تڑسگئے کہ اللہ منا گندگئے، اللہ غیرت والا اے بازی ایں۔ ہمرگا سوچگئے کہ ہمے مرد مئی پاڑ پٹی، ہمرگا نہ سوچگئے کہ اللہ وثی غیرت وجہ ءَ ژہ مئی پاڑ پٹی۔ پچے کہ اللہ ءَ را غیرت پیدا گا ہمے وقتا، گڑا اللہ تعالی مزائیں غیرت والا اے۔ اللہ ءَ ژہ رندا کلا ژہ مزائیں غیرت والا اللہ محبوب محمد صلی اللہ علیہ وسلم ایں۔ چوکہ صحیح بخاری حدیث نمبر 7416 اندر آتکہ کہ قال سعد بن عبادہ، حضرت سعد بن عبادہ صحابی رضی اللہ عنہ فرمائتا، لو رأیت رجلا مع امرأته لضربته بالسیف غیر مصفح۔ گوشتی، اگر من کوئی مردے گنداں مئی زال پجیا نشتی ایں، اے صحابی گوشگئے، تہ من زہم بد نہ جنانی، زہم پاسو نہ جنانی، سدھائی زہم جنانی۔ فبلغ ذلك رسول الله صلی اللہ علیہ وسلم۔ تہ اے ٹوک شدو نبی صلی اللہ علیہ وسلم گورا پجدا۔ فقال، نبی صلی اللہ علیہ وسلم آ وثی صحابیاں را، وثی سنگتاں را فرمائتا، اتعجبون من غیرت سعد؟ شوارا سعد رضی اللہ عنہ غیرتا دیثو حیرت بیگئے، شوا حیران بیگئے کہ ہمکر مزائیں غیرتے کنگئے سعد۔ واللہ لأنا اغیر منہ، قسم اللہ ہے کہ من ژہ حضرت سعد رضی اللہ عنہ ودیک غیرت والا ایں۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم سجو امتا ژہ ودیک غیرت والا اے، صحابیاں ژہ ودیک غیرت والا اے۔ واللہ اغیر منی، گڑ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمانا ہے کہ ما ہمکر غیرت والا ایں، پر اللہ اژ من ژہ ودیک غیرت والا اے۔ تا اے یک موقع یا حضرت سعد ءَ ہمے جملہ فرمائتا کہ من وتی لوگی ءَ کہ کسے ءَ پجی ءَ گنداں تہ وعدہ کہ کشانی زندگی نیلانی۔ اے ہمے موقع چکا ٹوک بیتہ جو ہمے صحابی ءَ کہ آیت ایر کپتگا کہ زانی ءِ زنہ ثابت کنگ ءِ واسطہ پہ چار شاہد ءِ ضرورت ایں۔ اے تو قرآن ءِ فیصلہ ایں، اللہ تعالیٰ ءِ فیصلہ کتا کہ زنہ ثابت کنگ ءِ واسطہ پہ چار شاہد ءِ ضرورت ایں۔ تو گڑا حضرت سعد رضی اللہ عنہ باز جذباتی مردے، گوشتی من یپڑے برواں پولاں شاہداں بیاراں کہ ہما بیا گنداں کہ مردے مئی لوگی ءَ گوں زنہ ءَ کنگ ءَ۔ من ہمرگ جکاں ناں، من شاہداں نیاراں، دیساں تہ ہما بر وقتا ہما گھڑی ءَ زہم جناں کشانی۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم کہ ہمے ٹوک اش کتگاں تہ فرمائتئی کہ سعد رضی اللہ عنہ غیرت تہ وتی ہندا ٹھیک ایں، لیکن من ترے سادہ ودیک مزائیں غیرت والایاں۔ من کہ گوشگاں کہ چار شاہد آرگی، چار شاہد آرگ غیرت خلاف نہ۔ من ہمے ٹوکا کنگاں اکر غیرت والایاں۔ گڈ تانگا سعد رضی اللہ عنہ گوشگا کہ من چار شاہد نیاراں، ہما بر وقت کشانی۔ گڑتو من تہ گوشگاں کہ چار شاہد آرگی، واللہ اغیر منی، اللہ تہ اژمژ دے مزائیں غیرت والا ہے، پر اللہ دے گوشگا کہ ہمے کیس ثابت کنگ واسطہ پہ چار شاہد آرگی۔ تا اشی مطلب اصلا ہمیش کہ ہما کسیا کہ وتی لوگی گندگانی یا دیتا، تا آ کہ کشی سی، سیاہیں مردا دے کشی، وتی لوگی یا دے کشی، تا اے اللہ گرا ڈوہی نہ، اللہ گرا اے انسان مجرم نہ کہ اشیا مردمے کشتا، نی اے خونی اے، اللہ گرا ڈوہی نہ، اللہ گرا بے ڈوہیں۔ پچے کہ چما دیتی، اشی گرا ثابت بیتا۔ لیکن شریعت اشی ٹوکا نہ منی، دانکو کہ چار شاہد نیارتئی، تہ وقت حاکم، وقت قاضی، وقت کورٹ، وقت سردارے بھی ہما کہ جان فیصلہ کنگے، ہما اشی ٹوک قبول نہ کنت کہ اشی یار شاہد نیستیں۔ تہ اشی یار دنیا اندرا تہ سزا بی۔ پچے کہ وقت حاکم شاہداں گندی، ثبوتاں گندی، چنو اشی ٹوک بھروسہ نہ کنت۔ تہ اشی یار دنیا اندرا سزا بی، شریعت مطابقا کہ چار شاہد نیاڑتو ہمینگا ہما کشتئی، لیکن آخرتا مجرم نوی، قیامت روشا مجرم نوی۔ اللہ گرا اشی یارا پول نوی، ہمے ڈوہ چک نیتی کہ تہ مردے ناحقا کشتہ۔ پچے کہ اشیا چماں دیتہ، اشی گرا ثابت بیتہ، لیکن حاکم گرا ثابت نوی گئے۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم چکر غیرت والا اے، اے باروا حضرت عائشہ رضی اللہ عنہا فرمائن گئے۔ عن عائشہ قالت، دخل علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وعندی رجل قاعد۔ فرمائن گئے عائشہ رضی اللہ عنہا کہ یہ روشے نبی صلی اللہ علیہ وسلم مئی گرا آتکا۔ عائشہ رضی اللہ عنہا نبی صلی اللہ علیہ وسلم لوگی ہیں، مسلمانانی ماس ہیں، امہات المؤمنین یکے۔ تہ عائشہ رضی اللہ عنہا فرمانے کہ یہ روشے کہ نبی صلی اللہ علیہ وسلم دری پلوا آتکا تہ مئی پجیا مردے نشتئی ہے۔ فاشتد ذلك علیہ، تہ نبی صلی اللہ علیہ وسلم را اے ٹوک باز گرانیا گزرتا، گرانیا محسوس کتی ہمے ٹوک۔ ورأیت الغضب فی وجهه، من دیتا کہ نبی صلی اللہ علیہ وسلم دیم مبارکا را زہر پدر بیتی ہیں۔ مطلب زہر وجہ آج دیم رنگ تبدیل بیتی، یعنی زہر وجہ آج دیم سور چردی۔ تو حضرت عائشہ رضی اللہ عنہا ترسدہ، فقلت یا رسول اللہ، عائشہ فرمانے، من جلدی عرض کتا کہ اے اللہ نبی، انه اخی من الرضاعہ، اے کہ مئی پجیا نشتی ہیں، اے مئی شیر شریخیں براس ہیں۔ ما دوئیناں یکیں ماس شیر متکگاں، اے مئی براس ہیں۔ فقال انظرن اخوانکن من الرضاعہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ جوانیا تحقیقا کنے وتی شیر شریخیں براتانی باروا۔ جوانیا سوچے ہمے ٹوک باروا۔ انما الرضاعة من المجاعة۔ تہ شیر شریخیں براس و گہاری ہدیں ثابت بی کہ آہیا بوجلائیا شیر متکگاں، 2 سال اندرا شیر متکگاں تی۔ اگر مزن بیتو، 5 سال بیتو شیر متکگاں تی، تہ ہمے شیرائیں مشگا گوں براسی گہاری ثابت نوی۔ براسی گہاری تہ ہدیں ثابت بی کہ آ بوجلائے کہ شیر متکگاں تی، 2 سال اندرا اندرا شیر متکگاں تی۔ گڈا ہمے دوئیں براس و گہار بیاں۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، نی منا سما نہ کہ اشیا چکر عمریا تئی پجیا شیر متکگاں، لیکن مثال اگر تہ بوجلائے تہ آ مزائیں نیا، تہ گڈ تہ تئی براث نوی۔ رواہ ابن عبد البر۔ اے حدیث ابن عبد البر رحمہ اللہ وتی کتاب التمہید جلد نمبر 8 صفحہ نمبر 223 اندر آرتا۔ مطلب نبی صلی اللہ علیہ وسلم ہمکر غیرتی ہے کہ غیرت وجہ آجا نبی صلی اللہ علیہ وسلم دیم مبارک رنگ تبدیل بیت زہر آجا، غیرت وجہ آجا۔ تہ غیرت تہ اللہ دے غیرت کنت، اللہ رسول دے غیرت کنت، مسلمان دے غیرت کنگی۔ ایدا رندا صحابہ کرام غیرت، اے سلسلہ میں حضرت عمر رضی اللہ عنہ غیرت یک مثال صحیح بخاری حدیث نمبر 7023 ء اندرا ایرنگا آتکا کہ ان ابا ہریرہ قال، حضرت ابو ہریرہ صحابی فرمائنگیں، بینا نحن جلوس عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یرشے ما نبی صلی اللہ علیہ وسلم پجیا نشتی اتوں، بینا انا نائم رأیتنی فی الجنہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، من یروشے واب لافا ہمرگا دیتا کہ من بہشت اندرا شدگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، من واب لافا دیتا کہ من بہشت اندرا جزگاں۔ فإذا امرأة تتوضأ إلى جانب قصر، تو من کہ واجہ تہ ہما بہشت اندرا یک ماڑی کنڈا یک زائفہ دز دیما کنگیں۔ قلت لمن هذا القصر، من فرشتاں ژہ پول کھدا کہ اے ماڑی کئی ایں؟ قالوا لعمر بن الخطاب، فرشتاں گوشتہ اے ماڑی حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ واسطہ ایں پہ۔ فذكرت غيرته فوليت مدبرا۔ گڑا منا حضرت عمر غیرت گیر آتکا کہ نی حضرت عمر تہ اے وقتا ادا نئے، منا و صلاح داتا لوگا نہ برگئے، ما ہمرگا پر پٹا بے صلاحیا حضرت عمر لوگا پہ ہاں۔ تو ما ہمے ٹوکا محسوس کھا کہ حضرت عمر غیرت والا ہے، ما حضرت عمر غیر موجودگی لوگار نہ پہ ہاں۔ فوليت مدبرا، گڑا ما پدا گڑتگاں، ما ودی دیما نشتگاں۔ قال ابو ہریرہ، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائنگے، فبكى عمر بن الخطاب، ہمے ٹوک اشک کھدو، نبی صلی اللہ علیہ وسلم آج ہمے ٹوک اشک کھدو، حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ گریس۔ ثم قال، گڑا گوشتی، أعليك بأبي أنت وأمي يا رسول الله أغار؟ اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، مئی پد و ماس تئی چکا قربان بیاں، ما اشتاش غیرت کناں؟ یعنی تت مئے پدئے، ما تئی چکوں۔ گڑا چک پداش دے غیرت کنت، پداش دے چکار شرم کئے، یا ودی لوگ پہگا نیلی ودی پدا۔ تو اے حضرت عمر غیرت بیتہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمکر حضرت عمر غیرت تعریف کھدا کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من ہما لوگ وٹا دے نشوتگاں چو ما اشکو کہ حضرت عمر لوگ ہیں۔ عمر آر ہمکر غیرت باز ہے۔ گڑ تو حضرت عثمان رضی اللہ عنہ غیرت یک مثالے ابن ابی شیبہ وثی کتاب تاریخ المدینہ جلد نمبر 4 صفحہ نمبر 1300 اندرا الفاظانی معمولی ایں فرقے آ گوں اے رنگا لکھدا۔ لما أرادوا الدخول على عثمان لقتله وأحاط به أعداؤه، چو کہ مردماں ارادہ کھدا کہ نی رو حضرت عثمان شہید کنو، قتل کنو، و چاریں پلواں دژمناں حضرت عثمان لوگ بیڑدا، جاءت امرأته نائلة۔ تو گڈا حضرت عثمان ءِ لوگی ہمودا آتک لوگ اندرا حضرت عثمان ءِ گورا۔ ونشرت شعرها، آتک وتی بوژ بوتک و پدر کتی، سری چگل داتی، بوژاں تلاہ کتی۔ تو مقصد ہمیشہ ایشی دو مقصد ہیں، یکے تو ہمیشہ کہ آ مردم چونا شرما کنا، حیا کنا، منا سردری گنداں، نواں کہ دیما میاں حضرت عثمان شہید بیگا جو بچی۔ دومی ہمے مطلب کہ اصل وتی بوژ مرگا تلاہ کھدو حضرت عثمان ءِ اوڈھر کنگ ءِ او لکھنگ ءِ کوشش کھدی کہ حضرت عثمان رضی اللہ عنہ چونا دہ ہمے بوژاں پدی وٹا بھی بوژ دیمپان بینتی، اوڈھر بینتی، چونا مردم دژمن مگندنتی۔ بہرحال آہیا کہ حضرت عثمان لوگیا نائلہ نام دی، حضرت نائلہ رضی اللہ عنہا کہ وہدی سری کشت و چگل دات حضرت عثمان بچائینگ خاطرا، تو حضرت عثمان فرمائتا، فلعمري لدخولهم علي أهون من حرمة شعرك۔ فرمائتا، قال خذي خمارك۔ حضرت عثمان فرمائتا، وہدی سریا سگرا کن، فلعمري، منا قسم کہ لدخولهم علي أهون، اشاں اندر آگو، مئی شہید کنگ، مئی لوگ پہگو، مئی کشگ، منا سوکیا مانا گئے ہمے ٹوکا جا کہ تئی سگر بوژ پدر بیاں، تئی سگر بوژ پدر بیگاں، ہمے مئی سرا موت آج دے ودی گرانے، مئی ودی جند کشگ آج دے ودی گرانے۔ یعنی حضرت عثمان غیرتا شا گندے کہ آہیارا وتی موت مقابلہ مدے، وتی لوگی سردر بیگ گوارا نئے، ہمے غیرت برداشت نہ کنگنی۔ تہ اے بیثہ اللہ غیرت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم غیرت، صحابہ کرام غیرت، ایدا ژہ رندا کل مسلمانانی غیرت باروا صحیح بخاری حدیث نمبر 4822 اندرا ایرنگا آتکہ کہ ان المؤمن یغار۔ حدیث اندرا فرمائتا نبی صلی اللہ علیہ وسلم، بلا شک و شبہ مسلمان کل غیرت والایاں، مسلماناں غیرت کئے، تہ مسلمان دے غیرت والایاں۔ باقی غیرت ءِ دو نمونہ، غیرت ءِ دو نمونہ یاں، یک نمونہ اللہ تعالی را پسند ایں و یک نمونہ اللہ تعالی را ناپسند ایں۔ چونکہ ابو داود ءِ صحیح حدیث نمبر 2601 ءِ کم 23 ءِ اندرا آتکہ کہ عن ابی ہریرہ قال، حضرت ابو ہریرہ صحابی رضی اللہ عنہ فرمائنگے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، من الغیرۃ ما یحب اللہ، غیرت ءِ یک نمونہ ہما ایں کہ اللہ را پسند ایں، ومنها ما یکرہ اللہ، دومی ہما نمونہ غیرت ایں کہ اللہ را ہما پسند نہ ایں۔ فاما ما یحب اللہ، ہما غیرت کہ اللہ را پسند ایں، فالغیرۃ فی الریبۃ، ہما غیرت ہمیش ایں کہ کوئی وجہ یا جا کوئی شکے پیدا بی، کوئی ماحولے پیدا بی، کوئی ہمرگیں فضائے پیدا بی کہ ہمودا غیرت آغ ضروری ایں، ہما ماحول ہمے تقاضا کنگ ایں، ہما شک ہمے تقاضا کنگ ایں کہ ادا غیرت کنگی، تہ ہمے غیرت اللہ را پسند ایں۔ و اما ما یکرہ، باقی ہما غیرت کہ اللہ را پسند نہ ایں، فالغیرۃ فی غیر ریبۃ، آ ہمیش ایں کہ کوئی وجہ نیستیں، کوئی شبہ پیدا نہ بیثہ، کوئی شک پیدا نہ بیثہ، کوئی ہمرگیں فضائے نہ کہ اودا غیرت تقاضا ایں۔ ہنچو جھمبا دا وتی بانتیاں گوں مڑی، وتی زالا کٹی، گوشی کہ منا غیرت پیدا گئیں۔ تہ اے کہ استیں ہمیشی یار کنا بینگ مڑائی۔ ہمے ہما مسلمان والائیں غیرت نہ، یکے مسلمانی غیرت ایں، یکے بینگ مڑائی ایں۔ اے گڑا ہما مسلمانی غیرت نہ بیگئیں، بینگ مڑائی بیگئیں۔ مسلمانی غیرت اللہ را پسند ایں، بینگ مڑائی اللہ تعالی را پسند نہ ایں۔ تہ ہما کہ غلطیں غیرتیں، آ دے دنیا اندرا استیں، اے وقتا دے استیں، پیشا دے بیثہ۔ تہ آہی ءِ یک مثالے ادا آتکئی ایں، غلطیں غیرت باروا اللہ تعالی قرآن مجید اندرا سورۃ النحل آیت نمبر 1 ءِ کم 23 لافا فرمائتا کہ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِن سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ سَاءَ مَا يَحْكُمُونَ۔ اے آیت اندر اللہ تعالی فرمائتا کہ اسلام آج پیشا زمانہ جاہلیت، زمانہ جاہلیت وختانی لافا عرب معاشرہ اندرا چیا کہ جنکیں چکاں گوں کش نویتاں۔ اگر جنکے کٹھ دینے گڈ زہر گتاں۔ کہ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ، اگر کہ کسے آر مستاگری گرجی کہ تئی لوگا جنکے پیدا بیتہ، یا کسے آر ہمے حال دے جی، ظل وجهه مسودا وهو كظيم، تو گڈ زہر آج آہیں دیم چو سیاہ چری کہ منا جنکے پچے بیتہ۔ يتوارى من القوم من سوء ما بشر به، گڑا وتی قوم ءَ وتی برادری ءَ دیم ءَ لکھینی لجی بی کہ منی شرمنداں کہ منا جنکے پیدا بیتہ۔ اے اللہ تعالی قرآن مجید اندرا آہانی حالا بیان فرمائنگئے۔ گڑا اللہ فرمائنگئے، أيمسكه على هون، یا تنی گڑا شرمندگی یا گوں لجی بیت و ہما چک وتی چیٹی وتی ہما جنک مزن کنت روزینی، أم يدسه في التراب، یا گڑا سر ریخائیں اندر پوری کلی تھی۔ ساء ما يحكمون، باز گندگیں فیصلہ کنگا ہمے مردم کہ ہمرگا کنگا۔ تو اے واقعہ اصلا ہمرگئے کہ عرب اندرا جنک زیندگی یا پور دنتش۔ جنکیں چکے ہما کری پیدا بیتیں، پیدا بیگا اواریا زڑت و بڑت کڈے پٹت، زیندگی احمد اندر مان کو سربرا ریخ چک داتنتش، ہما چک کشتش۔ تہ اشی وجہ چیا؟ گوشتش کہ اے غیرت ٹوکیں، اے حیا ٹوکیں، شرم ٹوکیں کہ مئے جنکے ورنا بی، مئے جنک مزن بی، گڑا ما پھر بیانی، گڑا ما پھرا حیثیت آ گوں براں تی مرد یار دیانی، ہما مرد مئی جنک عزت آ گوں لیوا کنت۔ اے تاں غیرت گوشگا کہ شاہ ہمرگا کنے، ہمے سو مردم بے غیرت نہ کہ ہمرگا کنگا، غیرت ہمیشہ کہ میں جنک لا پیش آ گار کنے چونا ہمے اصل موقع مئے کہ ایشاں مرداں ردوں، ایشاں مرداں ردوں، مار غیرت پیدا۔ تنی اے دے اے ڈولیں غیرتے، اے کہ اے ہما ہاں خود آہاں گوش ما غیرتا کنگا، لیکن اے غیرت اللہ تعالی ار پسند نہیں۔ اے غیرت ہما ہے کہ مردم ہمے غیرت وجہ لعنتی بھی گئے۔ یک کہ ہما غیرت ہے کہ ہما غیرت وجہ مردم جنتا رو گئے۔ تو غیرت دو نمونہ، غلط غیرت ہما اللہ گرا قبول نہیں، پسند نہیں۔ اگر کوئی شک شبہ پیدا چن ہوئی تھا، ہنچو وتی لوگی کشت یا طلاق داتا تی الزام اے چکا جدے کہ سیاہ ہیں۔ تو ہمیں غیرت اللہ گرا قبول دنے، پسند دنے۔ ہما کہ حق غیرت ہیں، ہما اللہ تعالی ار پسند ہیں۔ نیم پیداگاں اصل مسئلہ طرفا کہ سنگتاں علم پول خدا کہ ہمیں حیر کنگ و سیاہیں مردا چٹی گرگ جائز ہیں یا جائز نہیں۔ زال مرد سیاہیں مردا زرانی گرگ و حیر کنگ جائز نہیں۔ چونکہ صحیح بخاری حدیث نمبر 6837 اندرا اتکئی ہیں کہ عن ابی ہریرہ و زید ابن خالد۔ اے دو صحابی ہیں، حضرت ابو ہریرہ دے و حضرت زید ابن خالد رضی اللہ عنہ دے۔ اے دو، قال، اے دوئینا فرمائتا، کنا عند النبی صلی اللہ علیہ وسلم۔ گوشگا یار شے ما نبی صلی اللہ علیہ وسلم پجی آ نشتی اتوں۔ فقام رجل فقال، تو کچاری لافا جے مرد کڑو بیتا، آہی آ گوشتا، گوشتے یا عرض کھدی، انشدک اللہ الا قضیت بیننا بکتاب اللہ۔ آہی آ گوشتا، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، من ترا خدائی دروہیا دیگاں، اللہ قسما دیگاں کہ ما دو مردم مئے درمیان شرع کن، فیصلہ کن، ہمانگا کہ اللہ کتاب آر لکھ دیئے، ہمانگا کہ قرآن حکما کریں، ہمانگا مئے فیصلہ کن۔ فقام خصمه وكان أفقه منه۔ گڑ تو دومی پارٹی والائیں مرد ہما کڑو بیتا، آ کمے پیشی مردا جا سر حال ترا زیادہ۔ فقال، اشیا گوشتا، اقض بیننا بکتاب اللہ وأذن لی۔ گوشتی، اے اللہ نبی، مئے درمیانا ہمانگا فیصلہ کن کہ اللہ کتاب اندرا اتکی ہیں، قرآن اندرا اتکی ہیں، او منا ٹوک کنگا اجازت دے دے۔ یعنی پیشی مردا ٹوک کنگا اجازت نہ لوٹ دے، اے کمے سر حال ترا اشیا اجازت دے لوٹ دے، وأذن لی، منا اجازت دے، میں ٹوک کنا۔ قال قل، تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ تو ٹوکا کن۔ قال ان ابنی کان عسیفا علی هذا۔ گوشتی، مئی بچے استیں ہما اے مرد ہمسایگا، اشی پاڑے سریہ، اشی پجیا نشتیہ، فزنا بامرأته۔ گڑا مئی بچا اے مرد لوگیا گوں زنے کھدا۔ فافتدیت منه بمئة شاة وخادم۔ گڑا ما چٹی پر کھدا، اے مردار چٹی داتو، حیر کھدوں، 100 بز داتوں، یکے خادمے، یعنی یکے ٹیہے یا نوکرے داتوں۔ ہمیں چٹی داتو ما حیر کھدا۔ اے مردا حیر اصلا پچے کھدگا کہ پچے کہ آیت رجم وجہ جا کہ زنہ کنوخار کوہاں جنگی، جنگی، آ کشگی، ختم کنگی، تو اشیا دلا گوشتا، مئی بچوا ساد پہ ہمیں حکم ہے، گڑا کوہاں جن جن کشنتی، ختم کنتی، ہمشی اندا چٹی دے حیرا کنا بچ ساعت بچی۔ تو اشیا ہمیں سوچتا، لیکن اشیا ہمیں پورا یا سما نیا، جنگلی مرد ہے، کوئی عالم تے نیا، لیکن است صحابی ہے۔ اے مرد ہمے ٹوکا سہی نیا کہ زنے ہارد فرق بی۔ سیر والا یا زنے کھدا تہ ہما ہیارا سنگ جنگیاں، کوہ جنگیاں، چوک دہ مری۔ اگر بے سیر یا زنے کھدا تہ آہیارا 100 درا جنگی، 100 چابک جنگی۔ ہمے چابکاں کہ مردماں دیری مادن ء تاتکاں، مادن ء چابک جنت، ہمے پوستا ٹھیسگیں ہمرگیں چابکے کہ باز دور کنت۔ ہما پوستیں چابک ہمے کہ بے سیریں کسے ء زنے کت، ہما یار ہمے چابک سیگی، 100 چابک جنگی، او یک سالے ملک ء کشگی، جلا وطن کنگی، ملک بدر کنگی۔ اے ہمرگا صحیح نہ۔ تو اشی بچ بے سیرا، پدا اشی اگنتی کو، گڑا گوشے کہ ثم سألت رجالا من اہل العلم۔ اے صحابی گوشے، گڑا ما علماء صحابیاں جو پول کھدا، تو منا سما کتا، آہاں حال داتا، فاخبرونی، آہاں منا گوشتا، ان علی ابنی جلد 100 و تغریب عام۔ منا گوشتا، تئی بچ سزا ہمیشیں کہ اشیا را 100 چابک جنگی، 100 کوڑا جنگی، او یک سالے ملکا درا کشگی۔ تئی بچا سنگ سارا نہ گنا، کوہاں جنگ کشنتی نا، پچے کہ تئی بچ بے سیریں۔ وعلی امرأته الرجم، اے مردے لوگی یارا کوہاں جنگی کشگی، پچے کہ اے مردے لوگی سیر والا یا۔ فقال، گڈ گوشگے من دیسا کہ مئی بچ مری چنا، نی ما اتکاں کہ مئی شرع کنے، نی ما چو ناحقا چٹی پر کو مئی بچار تہ موت سزا بی چنا۔ فقال النبی صلی اللہ علیہ وسلم، تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، والذی نفسی بیدہ، منا قسم ہما ذات ہے کہ آہیں قبضہ مئی ساہ ہیں، مئی روح مالک ہے، مئی ساہ مالک ہیں، منا ہما ذات قسم ہے، یعنی اللہ قسم ہے۔ لأقضين بينكما بكتاب الله جل ذكره، کہ ما شوئے درمیانا ہما فیصلہ کنا کہ اللہ کتاب اندر آتکی ہیں، قرآن اندر آتکی ہیں۔ تنی فرمائنے ہما فیصلہ چھے، المئة شاة والخادم رد عليك، ودی ہمیں صدیں بزاں او ودی ہمیں خادمہ یا ہمیں ٹیہا گڑدین و بر۔ شوئے فیصلہ پیشی شرع شوئے دروگیں، ودی مالا گڑدین و بر۔ وعلى ابنك جلد 100 وتغريب عام۔ تئی بچ باروا حکم ہمیشیں کہ اشی آرنی 100 چابک جنو او یک سالے واسطہ پہ جلا وطن کنو، ملک کشنی۔ گڑا اگر تو یہ صحابی یار نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، واغد یا انیس، ہما صحابی نام حضرت انیس رضی اللہ عنہ، فرمائتا، اے انیس تبرہ علی امرأة هذا، برو اے مرد لوگی گرا پجے۔ ہما مائی کہ سیاہ کدی ہیں، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، تا ہما مائی گرا برہ، اے صحابی دیم داتی۔ فإن اعترفت فارجمها، اگر آ مائی آ من دا کہ مئی دستا جو زنے بیتا، تو گڈ ہمائی آ سنگ سار کن، سنگاں جن کش ختم کنی۔ فغدا علیہا، تو حضرت انیس رضی اللہ عنہ ہما مائی گرا شدا، فاعترفت فرجمها۔ آہی آ من دا کہ مئی دستا ہمیں خطا بیتا، مئی اجمج زنے بیتا، گڈ حضرت انیس رضی اللہ عنہ نبی صلی اللہ علیہ وسلم فرمان مطابقہ آہی آ رجم کھدا، یعنی کوہاں جدو ختم کھدی کشتی۔ تا اے حدیث صاف صاف ڈسگیں، حدیث دی صحیح بخاری ہے گئے کہ نبی صلی اللہ علیہ وسلم کھدگیں ہیر دروگ کھدا کہ نہ، مال و مڈیاں چٹیاں گوں ہیر کنگی نئے زنے ہے۔ زنے ہے ہیر، سیاہ کاری ہیر، چٹیاں گوں کنگی نئے، پچے کہ اے مرد آتا سیاہ دے کھدا، ہیر دے کھدا۔ پر اصل نبی صلی اللہ علیہ وسلم ہما ہیر دروگ کھدو، دوبارہ ہما اسلامی سزا داتگتی، آ مرد ہما چٹی دے واپس کھدی کہ نئے اشی یار چٹی گرگ جائز ہیں، نئے ہمیں چٹی مال برگ جائز ہیں، آہی یار حکم کھدی چٹی مالا گردین دے۔ تو اشیا جو معلوم بیتا کہ مردہ را چٹی گرگ حرام ہے، جائز نہ کہ سیاہیں مردہ جو زرا گیڑ تو ہیرا کن۔ زال مردہ را سیاہیں مردہ جو زر گرگ و ہیر کنگ جائز نہ۔ اے باروا سعودی ملک مفتیان کرام فتوانی سرا مشتملیں کتابے کہ آہی نام ہے فتاوی الشبکۃ الاسلامیہ۔ اے کتاب ء صفحہ نمبر 10734 اندرا اے رنگا لکھ دی ہیں کہ السؤال، یہ پڑے سوال کڑو کھدی ہیں، سوال اندرا گوشگیں، رجل زنا بزوجۃ خالہ، اے فعلاً حقیقتاً ایک واقعہ بیتا، ہمائی باروا پولا کنگے کہ مرد یا ودی مامی یا گوں زنے کھدا۔ ولأن الدولة لا تحكم بالإسلام وشريعته، پر ہما ملکا کہ اے زنے بیثہ، ہما ملک حکومت اسلامی شریعت مطابقا فیصلہ نہ کنگے۔ حكم رجال الإصلاح بأن يدفع لخاله مبلغا من المال۔ تو گڑا شراب را فیصلہ کتا، پچے کہ آ حکومت تا اسلامی حکومت نہ، تا اودا شراب را، مسلمان شراب را فیصلہ کتا کہ ہما سیاہیں مرد، ہمائی یا کہ زنے کتا، ہما مائی مردارا، یعنی وتی ما مار چٹی آتا۔ تا چٹی ء بستش، مال و مڈی ء گتو، سیاہیں مردا جا، اے مرد ما مار گتو داتگنتش۔ علما بان الخال قد طلق زوجته۔ اے ٹوکا دے ما واضح کنگا، ہما یک سوال پول خدا گوشگے، اے ٹوکا دے ما واضح کنگا کہ اشی ماما وتی لوگی یار دے طلاق داتگتا۔ تا نی گوشگے الاجابہ۔ اے سوال جواب سعودی مفتی وتی ہمے کتاب اندرا گوشگا کہ اے رنگیں، الواجب علی هذا الرجل ان یتوب توبة نصوحا۔ سری ٹوک ہمیش کہ ہمے مردارا اللہ اگا پکویں توبہ کنگی کہ یا اللہ منا معاف کن، ما اکریں مزائیں جرمے کتا، ما زنے کتا، آں دے وتی لوگ اندرا زنے کتا، وتی مامی آ گو منا اے گناہ معاف کن۔ یپڑے تا اللہ گرا توبہ کن۔ ولا يلزمه ان يدفع شيئا من التعويض المالي لخاله او غيره۔ باقی اشیار ہمے ٹوک چکا نیاگیں، ہمے ٹوک اشی واسطہ پہ ثابت نویگیں شریعت مطابقا کہ اے کوئی مال مڈی ہمے زنہ بدلا ما وتی ماما ردا بطور چٹی یا دومی کسے آ ردا۔ ہمے مال و مڈی دیگ و گرگ ہمے جائز نہ، اے فتوی اندرا اتکئی ایں۔ ولا يجوز لأحد ان يوجب شيئا لم يوجبه الشرع۔ کسی واسطہ پہ جائز نہ کہ یہ شے کہ شریعتا مقرر نہ گوسا، تو اے مڑ وتی وٹا جو کوئی شے مقرر کنت۔ یعنی شریعتا کہ چٹی مقرر نہ گوسا، تو نی شراب اور چٹی آ کہ مقرر کنا، گڑا اے تو وہ یک شریعت ٹاگاں، تو ہمے جائز نہ۔ ولا يحل لخاله ان يأخذ هذا المبلغ، نہ کہ آہی ماما واسطہ پہ جائز ہیں کہ ہمے مال و مڈیا زیری، الذي حدده رجال الاصلاح، ہما کہ شراب را مقرر کھدا، ہما مال و مڈی زیرگ اشیا ماما واسطہ پہ بالکل جائز نہ۔ والشاهد منه، اشی باروا دلیل اش کہ ان النبي صلى الله عليه وسلم قد قضى برد هذا المال الذي أراد الرجل دفعه فداء لابنه۔ اشی ثبوت ہمیش کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے صحابی آ جا ہما فیصلہ دے درو کھدو، آئی مال و مڈی گڑ دے تو واپس داثئی۔ تا ہمے نمونہ مال و مڈی گرگ جائز نہ۔ اشی ماما ارد فرض کہ ہما مال و مڈی کہ بڑتگاں تی شراب راں، اشی ارگے تو داتگاں، ہما مال و مڈی آ کلا واپس کنت۔ اے معاملہ بالکل جائز نہ۔ زال مرد زر آ گیڑ تو سیاہیں مردا گوں حیرا کنت، تہ اشی باروا مصر ء یک مشہوریں مفتی الشیخ الدکتور صلاح الساویہ اے رنگا فتوی داتا۔ دکتور صلاح الساویہ اے رنگا فتوی داتا، اخذ التعویض المالی لا یصلح، یعنی چٹی گرگ و حیر کنگ صحیح نہ۔ سیاہیں مردا جا چٹی گرگ و حیر کنگ صحیح نہ۔ اذ لا یبادل العرض بالمال، پچے کہ عزت و لج مال کوئی مڈی مٹ نوی۔ اے مرد وتی لج مٹ کھدو، وتی عزت آبرو مٹ کھدو، ہمیں زراں کہ گرگ ہیں۔ تو شریعت لافا اللہ تعالی ہمیں واسطہ پہ مقرر نہ ہوتا کہ اللہ تعالی ہمیں گویا کہ بیان فرمائتا کہ انسان عزت ء، انسان ننگ ء زر مٹ نوی آں۔ ہمے وجہ ء اے مرد باز بھلگ ء کہ وتی ننگ مٹ زر آر قرار داتو حیرا کنگ ء۔ و اخشی ان یکون ذلک نوعا من الدیاثہ۔ اے مفتی آ گوشتہ، منا ہمے ترسیں کہ اے بے غیرتی آ گوں شامل بیگ ء، یعنی زال بھاڑا گوں شامل بیگ ء۔ پچے کہ اے مرد ہمے زراں گرگ ء، زراں گرگ ء چیا پہ؟ ہما سیاہیں مردار گوشگ ء پچے کہ تم مئی زالا گوں زریں کھدا، نی من ترا کلا نا یا منا زرے دے۔ تو گڑا ہمر گاتا ہما کہ بھاڑ واراں، ہما بھاڑا گتو تو گوشگاں زالا گوں زریں آ کنگا منا زرا دے۔ تو اے مردے گویا کہ آتکو ہمے بھاڑ سندو آد پجگ ء۔ اے مڑ گویا کہ ہمے کر مزائیں بے غیرتی ء ارتکابا کنگ ء ہمے زرانی گرگا گوں۔ ہما زال زنے ہندا زراں گرگیں۔ تہ ہمے زراں گرگ کوئی صورت آمدے جائز نہ۔ دیوسیں و بے غیرتیں انسان واسطہ پہ اللہ تعالی جنت حرام کھدا۔ چوکہ مسند احمد اندرا حدیث نمبر 5312 ما آتکا کہ عن عبد الله بن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمانے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ثلاثة قد حرم الله عليهم الجنة، سئے انساناں کہ ہماہانی واسطہ پہ اللہ تعالی بہشت حرام قرار داتا۔ مدمن الخمر، یکے ہما کہ شرابا ورانا، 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 کتوئی شرابا وارت، پابندی آ گوں شرابا وارت، چو کہ تہ موت بیتی مرگا شرابا ورانا، تہ ہمے دے بہشت نہ رو۔ والعاق، دومی ہما کہ وتی پد و ماتانی نافرمانے، پد و ماتان تکلیفا دے گئے، پد و ماتان آدواں دے گئے، تہ ہمے دے بہشت نہ رو۔ والديوث الذي يقر في أهله الخبث، دومی ہما دیوث، ہما بے غیرتیں انسان کہ آ ہمے ٹوکا قبول کنت کہ کسے آہی لوگی یا گوں بدفعلی یا کنت، کسے آہی لوگی یا گوں گندگانی یا کنت، ہمے ٹوکا قبول کنت، ہمے ٹوکا راضی بی، تہ ہمے بے غیرتیں انسان دے بہشت نہ رو۔ تہ نی مردم ادا وتی غیرتا پرنی، زراں گیرت ہمیشی آ تہ بہشت حرام بیگئے۔ تہ لہذا ہمے سیاہیں مردا ژہ زر گرگ و ہیر کنگ قطعاً جائز نہ، بالکل جائز نہ۔ غیرت وجہ ژہ زالا را طلاقانی دیگ ضروری ہیں۔ او اگر چماں دیثی تہ کشگ دے جائز ہیں۔ چوکہ مصطفی رحیبانی ءَ وتی کتاب مطالب اولی النہی جلد نمبر 6 صفحہ نمبر 42 اندرا سنن سعید بن منصور حوالہ ژہ حضرت عمر رضی اللہ عنہ باروا یک روایت ایرنگا آڑتہ کہ عن عمر انه كان يوما يتغذى، فرمانے کہ یرشے حضرت عمر پیشین ٹیما نگنا ورگئے۔ اذ جاء رجل يعدو، دیثی کہ مردے رمبانا آتکہ حضرت عمر گورا، وفي يده سيف ملطخ بدم، تہ آہی یار یکے زہمے دگونے کہ ہما زہما ژہ ہون چرگاں، ہمے ہونو زہمے دگونی، وراءه قوم يعدون، تہ آہی رندا دے لشکر رمبانا پیدا گئے۔ فجاء حتى جلس مع عمر، تہ ہمے مرد آتکہ، پدیان آتکہ حضرت عمر گورا نشتہ۔ فجاء الآخرون، تہ پدی لشکر دے آتکہ پجدہ۔ فقالوا يا امیر المؤمنین، تہ اے لشکرا گوشتہ کہ اے امیر المؤمنین، ان هذا قتل صاحبنا، اشیا مئے مردے کشتہ۔ فقال له عمر رضی اللہ عنہ، ما تقول؟ حضرت عمر فرمائتہ، اے تہ گوشگا تہ مردے کشتہ، تہ چے گوشگا؟ فقال له يا امیر المؤمنین، تہ آہی عرض کتہ کہ اے امیر المؤمنین، انی ضربت بین فخذ امرأتی، انی ضربت بین فخذي امرأتي، فإن كان بينهما أحد فقد قتلته۔ گوشتی، اے امیر المومنین، من مطلب وتی لوگی ءِ دوئیں لنگانی نیاما زہمے جدہ۔ گڑا اگہ کسے ہمودا نشتی ءَ تو گڑا ہما ما کشتہ۔ فقال عمر، تہ حضرت عمر رضی اللہ عنہ فرمائتہ، ما تقولون؟ آ لشکرار فرمائتہ، شوا چے گوشگا، یعنی ایشی چے ولدی دیت؟ قالوا يا امیر المؤمنین، انه ضرب بالسيف فوقع في وسط الرجل وفخذ المرأة۔ آہاں عرض کو کہ اے امیر المؤمنین، ایشی اصلا زہم کہ جدہ، تہ زہما مرد دے دو کوٹگ کھدا، او ایشی لوگی دے دوئیں لنگانی نیاما زہم مانے۔ مطلب تہ آہیا واقعی اصل زنہ اندرا دیثو مرد جدگا۔ فأخذ عمر رضی اللہ عنہ سيفه فهزه۔ حضرت عمر رضی اللہ عنہ ہمیں مردا ہما ہونو زہم آہی دستا گتو، زہم لہرائیں تئی و لوڈیں تئی۔ تہ یقیناً آ مرد ترس کہ شاید منا زہم جنت۔ ثم دفعه الیہ، گڈ ہما زہم گڑتو ہما مردار ساگی دستا داتی۔ وقال، گڑا حضرت عمر فرمائتا، ان عادوا فعد، اگر اے دوبارہ دے ہمرگیں کارے کنا، تہ تد دوبارہ ہمرگا کن۔ یعنی اگر ایشاں آئندہ دے تئی لجے تکدہ، تو تد ہمرگا کشش چو اے تہ کشتہ سیاہ کدو۔ پچے کہ حضرت عمر رضی اللہ عنہ فرمائتا کہ ہمے مرد دوا کشگا، پچے کہ ہمے اتکو ہمے تھئی زال لنگائی نیاما، دوئیں لنگائی نیاما چے پولگئے؟ تا گڈا آہاں کوڑا کھدی کہ شے مرد حق چکا کشی تھا نہ حقا نہ۔ اے حضرت عمر فیصلہ ہے۔ ظاہر ہے کہ حضرت عمر رضی اللہ عنہ اسلام خلاف فیصلہ نہ گنت۔ تو ہمے وجہ ءَ سیاہیں مرد کشگ دے جائز ہیں، و زال طلاق دے دے جائز ہیں، لیکن سیاہیں مرد اگر ہمرگا کشتی، تا وقت بادشاہ گرا تا ڈوہی بی، لیکن پچے کہ چمان دی تھی، آخر تا ڈوہی نبی۔ باقی مسئلہ ہمے پیدا گئے کہ زال مردارا، سیاہیں مردارا زر گرگ بالکل جائز نہیں۔ تہ نی گڈا آہاں ژا وتی سیاہیں زال ءِ وارثاں ژا یا وتی سیاہیں زال ءِ جندا ژا زر گرگ جائز ہیں یا جائز نہیں؟ تہ اے باروا آتکئی ہیں، یک آیتے ہمائی آ ثابت بیگ ہیں کہ زر گرگ جائز ہیں۔ آ آیت اے رنگ ہیں، یا ایھا الذین آمنوا لا یحل لکم ان ترثوا النساء کرہا ولا تعضلوهن لتذهبوا ببعض ما آتيتموهن إلا أن يأتين بفاحشة مبينة۔ اے آیت سورۃ النساء ءِ 19می آیت ہے۔ اشی اندر اللہ تعالیٰ فرمائتا، اے ایمان والاں، ہمے شے واسطہ پہ حلال نہ کہ شا زائفاں زوری وتی وراثتا میں شامل کنے۔ دیری اسلام آج پیش عرب گرا قانون ہمیشہ کہ ہما مردیا کہ زال سیر کھدگا، گڈا ہما مرد مرگ آج پدا دے ہما زائفہ، ہما مرد براث ہے گا یا ہماہی سیادانی ہے، سمجھ کہ ہماہی میراث ہے، ہمیں مائی ہماہی میراث ہے، گڈا گڑ تو وارثاں را نہ ملت۔ وارثاں گویا کہ داتو اشتگا، نی بیتگا ہما مرد لشکر ہے، ہما خاندان ہے۔ تو کتوئی ہماہانی گورا بیت گوشتے نی اشی مالک ہمیں مرد خاندان ہے، آہی جند براث و پھد ہمیں وارث، ہمیں اشی مالک نیاں۔ تو آہاں زائفار میراث قرار داتگا۔ اللہ تعالیٰ فرمائتا کہ زائفاں میراث مکنے، زائفاں کسی میراث نے، آں دے شے ڈولیں آزاد انسان۔ ولا تعضلوهن لتذهبوا ببعض ما آتيتموهن۔ نہ تہ آہاں ہمرگا مجبور کنے کہ چیئے آہانی ہما مہراجا، ہما لباجا گڑ دینے گرے کہ ما ترا کلو نہ طلاقاں نہ دوں، یا ہما مہر والائیں زراں مارا گڑ دین دے، مردار گڑ دین دے، کلاں دے یا گپلے دے، یا اگہ دے ودیکیں چٹی اشتگروں ہنچو ترا طلاق نہ دا مرد زری گپلے دے۔ تو اللہ تعالیٰ فرمائتا کہ مرد واسطہ پہ ہمے دے جائز نہ کہ آہیا مجبور کنت زراں گیڑتی۔ الا ان یأتین بفاحشۃ مبینہ۔ ہاں، یک طریقہ یا گڈ مرد واسطہ پہ ہمے زرانی گرگ جائز ہیں۔ آ ہمیشہ کہ آ پدھریں گندگانی یہ کنت۔ تو ادا لفظ آتکے ہیں پدھریں گندگانی یہ۔ تو اشی مطلب چیں؟ قال ابن کثیر فی تفسیرہ، امام ابن کثیر آ وتی تفسیر اندرا لکھدا، وقوله تعالی، کہ اللہ تعالیٰ کہ فرمائتا، الا ان یأتین بفاحشۃ مبینہ، پدھریں گندگانی یہ کنت گڈ آہاں جا ہمیں مہر زر و ہمیں سرد ہوئی یعنی زر و ہمیں لب زر گردنگ جائز ہیں۔ تو ہمیں پدھریں گندگانی مطلب چیں؟ قال ابن مسعود، حضرت عبداللہ ابن مسعود دے فرمائنگئے، وابن عباس، ابن عباس دے فرمائنگئے، وسعید ابن المسیب، سعید ابن المسیب رضی اللہ عنہ رحمت اللہ علیہ دے فرمائنگئے، والشعبی، حضرت شعبی رحمت اللہ علیہ دے فرمائنگئے، والحسن البصری، حضرت حسن بصری رحمت اللہ علیہ دے فرمائنگئے، ومحمد ابن سیرین، حضرت محمد ابن سیرین رحمت اللہ علیہ دے فرمائنگئے، وسعید ابن جبیر، حضرت سعید ابن جبیر رحمت اللہ علیہ دے فرمائنگئے، ومجاہد، حضرت مجاہد رحمت اللہ علیہ دے فرمائنگئے، وعکرمہ، حضرت عکرمہ رضی اللہ عنہ دے فرمائنگئے، وعطاء الخراسانی، حضرت عطاء الخراسانی رحمت اللہ علیہ دے فرمائنگئے، والضحاک، حضرت ضحاک رحمت اللہ علیہ دے فرمائنگئے، وابو قلابہ، حضرت ابو قلابہ رحمت اللہ علیہ دے فرمائنگئے، وابو صالح، حضرت ابو صالح رحمت اللہ علیہ دے فرمائنگئے، والسدی، حضرت سدی رحمت اللہ علیہ دے فرمائنگئے، وزید بن اسلم، حضرت زید ابن اسلم رحمت اللہ علیہ دے فرمائنگیں و سعید ابن ابی ہلال، حضرت سعید بن ابی ہلال رحمت اللہ علیہ دے فرمائنگیں، یعنی بذلک الزنا، مطلب پدھریں گندگانی آجا مطلب زنے۔ یعنی اے کلاں ہمے ٹوک کھدا کہ اے آیت مطلب کہ زنے کھدئی تا گڈ شاودی مال مڈیا گڑدنے۔ یعنی اذا زنت، مطلب ایشن کہ چو کہ ہمے زائفہ زنے کھدا، فلک ان تسترجع منها الصداق الذي اعطيتها، تنی مردار حق ہیں کہ وہدی لوگی آجا ہمے زراں گڑدینی، ہما کہ سر دہیا داتگاں تی، ہما کہ لبا ما داتگاں تی، ہما کہ خرچ کھدا تی، ہما آہی آجا گڑدینی۔ وتضاجرها حتى تتركه لك وتخالعها۔ آہیا ہمکرا دا مجبور کن، چونا دا آں ہمے مالا گڑدینی دا، او اشتا جا، مردا جا خلع لوٹی۔ یعنی اگر بغیر خلع جا مردا طلاق داتا گڑا پدا پڑا کو نی منا زرے دے، گڑا مردے کوئی حق نیستیں، گڑا زر آگے تنگنت۔ مردا را وہدی طلاق ہوندی کنگی دارگی۔ ہمے سیاہیں زائفہ را گوشی کہ تہ تنی سیاہ ہے، مئی ڈولا تہ نے، نی مئی ہما زراں گڑدینو دے کہ من پیشا داتگاں، مئی ہما لبا گڑدینو دے کہ من پیشا داتگاں۔ تہ گڈ من ترا طلاقاں دیاں۔ یعنی خلع والائیں طلاق۔ چو کہ ہما سیاہیں زائفہ خلع لوٹ دا، گوشتی، ہاں، منا طلاقاں دے، تہ گڑا ظاہر ہے کہ ہما چٹی آ دے قبول کنت، ہما زراں مال و مڈیاں دے گڑدینی دا، تہ نی، تہ تقریباً ہمرگیں کہ ہما زائفہ جندا گوں تہ پڈا بیچ نا، ہمائی وارثاں، ہمائی براتاں، ہمائی پھریں، ہما ہاں گوں اے مرد پڈا کنت کہ بابا نی شاہ وتی گوارے یا وتی جنک طلاقاں کہ باڑائے، گڑا مئی ہما زراں، مئی لباں، مئی خرچاں گڑدین دیت، گڑا من طلاق دیانی۔ تہ اے کہ است تہ مرد آژا گرگ بالکل حرام ہے، ہما سیاہیں مرد آژا۔ باقی وتی زال وارثاں آژا گرگ ہمے طور جائز ہیں کہ اصل گرگ نی وتی زال آژا، پر نی ہما نمائندہ، اشی زال نمائندہ بیگاں، آئی برات یا پھر وارث نمائندہ بیگاں تی۔ تہ ہمے نمونہ اے مسئلہ شریعت لافا اتکئی ہیں۔ باقی نی کسے ہمے ٹوک کنت کہ چٹی یا کہ مگروں سیاہیں مردا جا، گڑا اصل غریب آئی لج چٹنا۔ گڑا ہمشی مطلب ہے کہ اے لشکر اللہ آژا زیادہ پوہیں چے۔ اللہ صحیح ہے کہ ہمشانی لج چٹنا، ہما واسطہ تہ اللہ تعالی چٹی مقرر نہ گوتا۔ اگر کہ چٹی مقرر کنگ ضروری بیت ہیں، ہنچو جائی غریبانی لج مچٹ زنت، تو گڑا اللہ تعالی اجازت دات کہ چٹی آ گرے، لیکن اللہ تعالی چٹی رد کھدا، چٹی دروغ کھدی۔ او باقی ہمیشہ کہ گڑا حیر تانگ بی یا تو خون ریزی بی، سیاہیں مرد خوشاں بے حیرا کلنتی نا، تو ایشی مطلب ہمیشہ کہ میڑا گوں، قرآن آ گوں بلی داتی۔ تہ آخرا ما عرض ایشیں کہ اے بحث خلاصہ اے بیثہ کہ زال مردارا سیاہیں مردا ژہ زر گرگ و حیر کنگ جائز نہ، بلکہ میڑے و قرآن پلوا گندیت و حیرا کنت، نہ کہ زراں گندیت و حیرا کنت۔ البتہ وثی سیاہ بیتگیں زال وارثاں ژہ وثی لب زراں و خرچ کھدگیں مال و مڈیاں واپس کھد کنت و ہمے ناجائز نئیں، بلکہ جائز ایں و حلال ایں۔ اللہ تعالی مارا دین سمجھگئے و دین سرا عمل کنگ توفیق عطا فرمائنا۔ امید استیں کہ اے مسئلہ صاف بیتہ اے بیان لافا و اللہ تعالی مارا کلاں را مسلماناں نیکیں عملانی توفیق دیا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔